السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. كيف نتوما؟ لاباس عليكم؟ مزيانين؟ صحيحه مزيانه؟ نتمنى تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في قناتكم العلم والنور مع نعيمه. درس اليوم عندنا درس في اللغه الفرنسيه، لي فورنيتور سكولير. قبل ما نبداو الدرس ديالنا ما تنسوش الاشتراك في القناه وتفعيل الجرس ومشاهده الفيديو. نبدا على بركه الله. Quelles sont les fournitures scolaires? Quelles sont les fournitures scolaires? ما هي الأدوات المدرسية؟ Les fournitures scolaires sont الأدوات المدرسية هي أدوات المدرسية، الأدوات اللي كنشريوهم في الدخول المدرسي أو على طول العام اللي كنستعملوهم في الموسم الدراسي ديالنا. عندنا ان كارطابل محفظة، une ardoise لوحة، une règle مسطرة كنسطرو بها، une règle، une gomme ممحاة، une gomme، un taille crayon هي منجرة اللي كنجرو بها الأقلام الملونة وقلم الرصاص، une trousse مقلمة، لا تروسة اللي كنعدلو فيها جميع الأدوات، مسطرة ممحاة منجرة كتسمى une trousse، des crayons S، un crayon، des crayons كنزيدو لا S، أقلام ملونة des crayons، des stylos أقلام حبر، ستيلو ازرق، ستيلو احمر، ستيلو اخضر، ستيلو اسود، كنقولوا دي كرايون مجموعه دي كرايون، ستيلو واحد ان ستيلو، دي ستيلو اقلام حبر، دي ليفغ كتب، دي ليفغ كتاب رياضيات، كتاب فرنسيه، كتاب تربيه اسلاميه، كتاب اجتماعيات، كتسمى دي ليفغ مجموعه من الكتب، دي ليفغ كتاب واحد ان ليفغ. اوكي، دي كايي دفاتر مجموعه من الدفاتر اللي كنكتبوا فيهم، دفتر واحد ان كايي مجموعه من الدفاتر، دي كايي دفاتر، دي فوي هي الاوراق، اوراق مزدوجه، اوراق منفرده، اوراق الرسم، اوراق مقوى، دي فوي ورقه واحده اون فوي، اوراق دي فوي. إذن les fournitures scolaires sont un cartable, une ardoise, une règle, une gomme, un taille-crayon, une trousse, des crayons, des stylos, des livres, des cahiers, des feuilles. Ce sont des fournitures scolaires. C'est clair? عندنا بعض الجمل حول الأدوات المدرسية لإغناء الرصيد المعرفي. بعض الجمل سؤال وجواب. Où sont les fournitures scolaires? أين تكون الأدوات المدرسية؟ أين توجد؟ أين هي؟ Où sont les fournitures scolaires? Par exemple عندنا الجواب Les fournitures scolaires sont sur la table. الأدوات المدرسية على الطاولة. Où sont les fournitures scolaires? Les fournitures scolaires sont sur la table. Par exemple. أو les fournitures scolaires de Malek sont dans le cartable. Les fournitures scolaires de Malek sont dans le cartable. الأدوات المدرسية لملاك في المحفظة. Les fournitures scolaires de Malak أو زينب أو فاطمة sont dans le cartable. سؤال Où sont les fournitures scolaires? عندنا deux réponses. Il y a beaucoup ولكن حنا خدينا جوج. Les fournitures scolaires sont sur la table ou les fournitures scolaires de Malak sont dans le cartable. C'est clair? Deuxième question. Où sont vendues les fournitures scolaires? أين تباع الأدوات المدرسية؟ Où
sont vendues les fournitures scolaires? La réponse, les fournitures scolaires sont vendues à la librairie. librairie هي مكتبة اللي كتبيع الكتب، هي librairie. لا librairie. الجواب، الأدوات المدرسية تباع في المكتبة. Où sont vendues les fournitures scolaires? أين تباع الأدوات المدرسية؟ Les fournitures scolaires sont vendues à la librairie. المكتبة. Malak a acheté des fournitures scolaires à la librairie. Malak a acheté des fournitures scolaires à la librairie. اشترت ملاك الأدوات المدرسية من المكتبة. C'est clair, il y a deux questions, deux réponses. Où sont les fournitures scolaires? Les fournitures scolaires sont sur la table. Où les fournitures scolaires de Malak sont dans le cartable. Deuxième question, où sont vendues les fournitures scolaires? Les fournitures scolaires sont vendues à la librairie. Malak a acheté des fournitures scolaires à la librairie. C'est clair؟ نتمنى تكونوا استفدتوا من الفيديو اليوم. كان حول الادوات المدرسيه وبعض الامثله اللي يمكننا، بعض الجمل اللي يمكننا نستعملوهم في هذا حول الادوات المدرسيه، اين تباع، ملي كنشريوها، يعني سؤال جواب، امثله فقط. نتمنى تكونوا استفدتوا، وما تنسوش الاشتراك في القناه وتفعيل الجرس ومشاهده الفيديو. شكرا للمشاهده، والى اللقاء في الفيديو القادم ان شاء الله.